يقول مشيت من بيتي على نصف شوال في ظهر دنها ما تبنشر عجلها 2011 مطربلة بطربال على بضايع ما تحصله مثلها متوجه لدولة تشرح البال دولة عيال العود ما ببدلها المملكة حيث المعيشة والأجمال عند الرجال الوافية في عملها أدور ارزاقي على عزة وجلال بكد يدي لو تعبها قتلها على الشرف والعز ما عيشه بذلال لو مت من عيني وغمض سبلها قد مر كم من عام صابر وقبال لو والله هلا كل وجبها قبلها مرة مع هندي ومصري وبنقال واحيان في شقرة نجدد حللها الارزاق بيد الله عليها توكل ما هي على الرجال من جملها ما بي ندامه به مقادير واحوال بقدرتك يلي تشافيه عللها صابر على الغربة ودور للاشغال وجد نفسي لو تزايد كسلها يا سيد الموتر ترى وعدنا طال لو جيت بمشي هم نفسي شغلها شوف لي سنة هنا ونشوف ابن هذال فحل القصايد نشهد انها فحلها. شوف لي سنة هنا ونشوف ابن هذال فحل القصايد نشهد انها فحلها. بنتجه باكر بلا خوف وجدان في الشاب زرقاء عزمها في دبلها ليم مساجر طيب الصيته والفال حيث الكرامة ينبسط من دخلها من حيث ابو هذال قاعدة وحلال في فله عظمى من اروع فللها على يمينك لا تنويته مدخال لا جيتها نفسك تبطل زعلها واحنا ضيوفه وقت سمرها ومقيار ضيف اليمن ما يلتهم من نزلها وبيحيينا تراحيبه الابطال على السعة والرحب مرحبا بطلها وبيقهوينا من الكيفه فنجان وبيعشينا اصله من عسلها هذا عتيبيه ما يحسب الاموال من رب والله ما احنا قصكيلها. واقول له شوف عندي اخبار واقوال من راس شعر للبياضها نقلها شوف كلها لك مدح من دونه فصال مدح العجبه ما هو العد تهللها انا فيك معجب يا خلفه طيب الحال يا شاعر الهولات واكبر دولها اتابعك من صغر سنية بلا مال وانا في بلادي في اعلى جبلها واحفظ قصيدك كلها بالتسلسال وان من غيرك تركنا هملها واقولها في كل مجلس ومن ذا لي الشرف في حفظها وانت والهلول انت ما بشعر ولا جيب موال مصر القصايد طز فيها وجلها وانت لها ذاكر وفاكر وفتال يدنها لما لسانك فتلها سوقها بالفهم من جاله لا جال على معاني ما تحيلك حيلها وتجيبها من بحر له موجه سيال من قوته تمسي تسيله سيلها بحر الوطن معروف في جنوبه وشمال اللي وصل لملوكه مهدنا وصلها وراعيه معروف به ضربه الامثال مرفوع راسها ما يجيبه فشلها هذا خلصته على بثه لرسال ونجد ديرة ونصيتها شملها يكفي ويسلم ما يرى يوم له بقدرة الله لا يرينا هو الهي اللي قصدته عبر شاشها وجوال بفلوس وابيات تزيدك مللها لو تقفلوا باب الهواجيس بقفال احسن ولونا مثلكم لا اعتزلها لكن وساطة ذا نسيبي وذا خال وذا مفطح دون شيكاتك الها ولا خلفه كافي ووافية بالاشكال صحيح من قال قصايده لها ما هي من قال.